شي اكيد ورافع هذا المايك حمود الحلبي، النسخة الاصلية معروف منصوفة وبسمة القوية، لا تمسك لا سيطرة ولا دورية ولا نيتش. اخت ايهم السوري على طيز، اكشف على طيز الهاوية، او اخت اخو المنيوكة ابن الادلبية مبخوش الادلبي، لكن بزبي نايب مجنون مهبول ايري، والله لا اضرب زب بطيز اختك العين. يلا دتاب من الجحبة، إيه راح انكلك اختك على التليجرام، راح انكلك اختك وعملك السغرام، مدري انكلك اختك منار ايري عليك السمك، لا حط بطيز امك الاير مدري الشر الخيار، راح انكلك اختك لا اخلي ايري عليك السيف بطوية الدار. ايه راح انكلك اختك اليوم يا اخو الجحب عند النحاس، تضرب كس اختك واضرب بطيز الجراس، مدري انكلك اختك واحط كس اختك الفراس، مدري انيك اختك واشخلك على هالراس. اولك ابن بلعت العير اضرب عير بطيز امك، لا برك على مضرب زبدي حط بكسك الليل، مدري نكلك اختك لا اخلي الفيلم، مدري اضرب عير بطيز امك العير عليك السبت يقل، مدري راح انكلك اختك لا اخليك تضرب هالهولة، اضرب عير بطيز امك لا اسوي على كس امك طبخ التبولة، مدري امك القحبة تمسك العير وتاخذ على زبدي كلش مفتولة. اولك يا ابن الحيوان اضرب عيري بطيز امك ابن المنيوك عرفت بصم عيري بكس امك بزبي. اوكي يلا اخو القحبة، ايه راح انكلك اختك اليوم لي زب خطير، اليوم مدري انكلك اختك لا اخلي تطير، راح انكلك اختك ولحنا كلش اساطير، مدري اضرب ايري بطيز امك وامشيها مسير، مدري انكلك امك الحصير لحتى بطيز امك الاير، مدري الصراصير ايري على كس امك لا اكسر له شفرات كسة تكسير. ولك يا اخو الدوخة راح انكلك اختك المنفوخة، راح انكلك اختك الاخلية تجيها الدوخة، مدري اختك الجحبة كسة كلش مشقوق، اضرب ايري بكس اختك مدري بالسوق، مدري حط بطيز امك راسها بمرزوق، ايري على كس اختك اذا بتعرف تشد او بتعرف تزوق. ولك ابن الجحبة اضرب عير بطيز امك ابن بلاعة العير. شو لك اخو طيز؟ ليش ما عم تعرف اختك تبصم؟ لا واحلى شيء اختك يوم تبصم تصيح واو انا اخت ايهم السوري حمود الحلبي ومجرم تاوني كوني. ولك يا ابن الجحبة راح انكلك اختك ايهم السوري واحط بكس امك البلورة، راح انكلك اختك واشرب واكل على كس النمورة، مدري انكلك اختك وراح احط بكس امك الدبورة، راح انكلك امك المقبورة لا اخلي توقف على زبي تاخذ الصورة، لا انكلك كسة من تحت التنورة، امك الجحبة تمسك زبي وكلش مشكورة. اي يلا اي راح انكلك اختك اليوم بزبي وانا عمك مخاوي الديب، لا اضرب عير بطيز امك اليوم عير على كس امك اشغله قناص، لا اخلي الليل عير على كسه يصير، مدري راح انكلك امك في عير وعير على كس امك اول نهار العيد. شو لك ابن المنفونة؟ راح اضرب عيري بطيز امك على الماسنجر اليوم، لا اخلي كسه يتحجر، مدري اخلي كسه يتفجر، كس امك تدمر، مدري اضرب عيري بكس امك لا اطعميها من زبي سندويشات محمر، كس اختك من ضربات زب مجرم تأمر. ولك يا اخو المنيوكة انا عمك حمودي قوي الزلم، مدري اضرب كس امك لا اخلي تحط بكس النمر، مدري انكلك اختك لا اسوي لها بيضات حمر، لا انكلك اختك وازرع في كس شجرة التمر، كس اختك في مضرب زبي مدري حط بطيز الاير فطر. ولك ابن بلاعة العير والله راح امشي وراسي بالعين اختك يا ايهم السوري من ورا جوالي، اخلي تمسك لي وتقول لي كفو يا حموده، اشهد بالله من بصمتك القويه انت الرجالي. ايه راح انكلك اختك يا مبخش الادلبي نائب مهبول الادلبي على الشباك، لا اختك لا تلبك، مدري انك اختك لا طعميها بزبي لا طعميها زبي مثل اللي مشبك، كس اختك في ايري تدبك، مدري راح انكلك امك لا اخلي كسه يتحبك. ولك ابن بلاعة العير اضرب ايري بطيز امك طول فتر، لا انزل كس امك في مضرب زبي لا اطفنا جوا القبر، مدري انكلك اختك لا احط اسوي لها طيزه مثل الطبل، لا اخلي امك تمسك زبي وتلعب فيه وتنجبر. يلا بن بلاعة العير. والله اختك والله مشكلتها ما بتعرف تدس، بتعرف تنميكها وتعرضها الكس، مدري اخلي امك الجحبة تمسك الاير وتطبخ على كسها الرز، راح انكلك اختك واخذ لها مصة من البز. على طيز اخت ايهم السوري. ولك ايهم اتعلم تبصم ايري في كسكوس اختك، قصص لا اضرب في كس اختك بطيخ وجبس، كس اختك من ضربات زبي او مع بس، اختك المشكلة القحبة ما تعرف تشد، اضرب ايري بكس امك الليل اخلي يرد، مدري انكلك اختك ولا ايورا بكسك، مدري ايري على كس امك الليل اخلي يعد. ولك ابن القحبة. على طيز اخت ايهم السوري واخو المنيوكة الثاني، اخو الممحونة مبخوش الادلبي، نائب مهبول زبي. والله لانيك خواتكم طق شلق.